كلهم زيغاتات الزهاجر كم زازمادن كاب حدا بيت السبز وطن أبوي أدي حوي حفتي بمباليوم زتصواوعو كلهم حوي حفتي زبهار دقا بزحوم كنديديو دبلكم 101 مليون يوم أهي قرمندو لكا أبزا سبات بهايمانوت عليتن قانقان توجاجلهم نحال حدهم كناغوتن كتعرفون زوعلو العالم 100 مليون هزب كنسخا تأبي بنتا وجيدكا كم يحوات بفقر خنبريك عليو زيغاتات زهاجر جن أيكون دون ود هاجرم نزخون بس أحد هاجريم من إسين تخينا حوي بعد ما زدف أمس خون دما أياب بالزت أوعو كتبا هاجرم زعبي لوك الطافن هاجرم أب معبالن تحت أرض أنكيداتو زلا رحكاتن وتسيت حد نتوميو قدم 4 عامتات زبلع يخون زل حسين برا لعل 7 مئتاويت كاب هزبا أب تحت مسمر دخنات سنبرو كينات زداخما اجداز قوبتا كاب دخاتات هاجرات عالمنا حنتيانيرا إذا نزيقاتاتا ممقابت سن سنبرت هاجرجن لومي كاب زتفلالي كفالات عالم زمت وبتحتي نتتعم مقبا نمغماس زوح زوا هاجر كتكون بغي علا أما داي تكنولوجي بتحاتو زلا لعلنا زغنيو نتي أو وحدات هاجرات رايز فري إلكترونيكا وشيب حويسكا مأكل بركت زبالة تكنولوجيا وفترة كتكون كيلا زعابي مفر موبايلات عالمنا زخونة سامسونج نسوسا مئتاويت كاب موبايلاتو أبزا هاجر زي أي زفريا أبل نكمبيوترن آيبادن الجدما نمفر تلفزيونن فريجن مريز أمام بعالم درجاون بمتن سدد فرنيتشرن بونن كالايتي بسدد روزن أجرقتن كأ أب مبل سالساي درجة التسرع هاجرا بفلاي أب مداي مفر أجرقتي وريت هاجرا نزن مرقاس دما أبزها لخا كفل عالم حلو أرماديوخا كفيتكا نكدانكا ويج أما خالعلكا استسر حلو هاجر مرعيت رايو زدليكا ميد إن فيتنام زبل صحف دما كتركبيخا سلام تايرس عنان كورات تخطاتلتي مستيات عالم نلوم دما نهاجر فيتنام زدسس مدب حيزنا لكم متسينا لنا سناي مكتتال نمبزحتنا فيتنام انكبهال سم هوشي مينيو قديمونا بأمرنا زمت هوشي مينن فيتنامن نأمريكا بخبيد كتيعهم أبقو طبقا كبيد أنوة توريدهم يأخلني لا تسعيرا كمتوات أزقبرو حربنياتات هزبيهم إزي أبلع الأمريكا استغنات أفوا عاود كأ أبتأب من العالم أنصار إمبرياليزم زقبر زنبرك ألسي عاود كركب كم زكال زمسكري نيرو فيتنام لومون انتخنا كم تأب جيزي هوشي مين زنبرتو كومينيستاوي تهاجريا بحد بارت التمرح بلتقنا قطبا أجن كابيتاليست امبر كومينيستاوي هاجر أيم سلانيو هاجر فيتنام بزلوا 330 تربيعية كيلومتر زسفحات مريت بعبيتا أب علم أب مبل 66 درجة التسرع هاجر كوينا 101 مليون زقمقم هزب دمالوا فيتنام بتنفيدل إس زمسل قرصات فلت تشاينا لأوسن كامبوديان بمريت زداوبا هاجرات كخونان كلوا بمبرقاو وغنا دما مسدوباو كفال بحر تشاينا تداوب نداي توريزم اتقند تمركوسلو منጭ قطبا خوينو عامتاو دما استات 12 مليون بصحتن 35 بليون اتاون يمصالا فيتنام ببصحتي تفتاويت هاجريا بوحد باجت أبوزح مزناقع بوتاتات بتسيحهم كملسو اتخلومن بزلوا حصور واقامن نبابرو اتفلت هاجر بمخانان دما زيادة مرجعهم كقبرو اي قددو بأونلاين بيزنس زنابرو أب هاجراتهم بزلو كبرواقا من نبابرو زماررو زيقاتات معروين هاجرات بتحوت وزعيتات بلوز درجة زلو نابرا نمنبارن بتحسور جنكا قلت افزخنا ناي انترنت اقل قلوتان ناي فيزا بروسسان نمتقام كتعالم رجعهم كقبروا زرعيو هاجرا اتندع بيزمت زلو قطبان اب مسفاح زركب تحت قرصان زترغاغه سلامان بسنكت زلوا نانفستمنت مچو زخونه بوليسان 97 مئتاويت كاب حزبا مهور بمخانون او فرت عالمنا اتالك كعويت هاجر بمباليوم زتقصوا كاب زخونه سكفتاتات نصا بمخان اب هاجر كوفرو دما يرايو بمسرت أب كل تشحن عسران حموشن زوات أب قطبا ويدما جي دي بي هاجر فيتنام فرقي $1 تريليون بتسحلا
مستا 34 تريليون زلوا أمريكان 18 تريليون زلوا تشاينا وداديركا برقص عبو طبعا يكونن يخون امبر نكم فيتنام زعمسلا قدم 4 عامتات ولا حانت زينبرا هاجر أزيو بزحيو فيتنام ولا دعا مستن بقطبا زبلت أغا هاجرات اتسرع هاجراي تخون أب مأكلاي درجة كتسرع جن كيلا بزت تخدو زلا فتنة دما أب مأكلاي درجات راي تحاسيرا دو تبل أي تمثلنا فيتنام لك كم شامبوك أوتاتا تررتن تعصفتن امبر زي تسبرت حزب زلوا هاجريا تشاينا أمريكا فرنسان مونغوليان جل كابتن كسبر متين تدكيران زخدا هاجراتين دك دراغونينا بمبال دمايم زيجرحو نأمت أطعم بزملكات كنفلت مسندلي ناب كل تشحن شومون تميتن 79 عامة مرات قدم لدة كريستوس كن ملس لنا كينغ هونغ ناي فيتنامويان أبراهام تباهيلو زقل سبعي كوينو مجمرتا تاريخهم دمايو قدميو زتولده وي بهيوت زنبره فيتناماوي يلن مالتيو لاك لونغ خوان دما نكينغ هونغ سعيبو أبكال أي درجة زسرعيو أبو فيتنامويان نغوس دراغون دمايو لاك دما مس أوكو اتبهال أدى فيتنامويان تباهيلات تقلت سبيت تمرعوه أب حدارهم دما مئت قلعو كفريو كالو إزوم نايلومي فيتنامويان كا نتوم لكن أوكون زولدو مئت قلعو دك أمينا بمباليوم زعبنو نابزغون خفالة هاجر مس تخيد دما نززانتا ززخاخر مثل دراغون كتر اتخال بمئتن 11 عامة مرات قدم لدة كريستوس دك دراغون بچاينا توررو نحد شح عامتات دما أكال جزءات چاينا خوينهم كاتسالو أبزي دما اتزي سبر منفس دك دراغون زدن نغكا ولدعا چاينا نحد شح عامت أب فيتنام جزءات مسرتنبر نهاجرو منبر نلبوم أما حديراتو يتفلتنيا كولدو نقوحات كوينوم يم يحلفومو نايز مسكر دما دحر حاد شح عامت قالصوم سميرو بتشعات ميتن 38 عامة مرت نچاينا كابو هاجروم كبار روا مخالوميو ازو تسيد كينات كمسل زخل كوانتخونه جن بخمين حاد شح عامتات نايز جزاتهم چاينا لعلنا كي تقبلوا كنبرو كيلوم بخميك قانقوم بقانقوا چاينا توحيتو بهلوم ترسعو قالصوم تدخيمو مس چايناويان كوهادو زي كالو زبل حتو كاب كيناتن أي سعرن مبالن نلعلي مرمر زحاتت بزعبا مورال دك سبات كندنا زجدد عبو خستاتيو فيتنامويان جن نچاينا باريروم تراي سغايبلون نتوم بحد اوان نمبزحتو خفال عالم وريروم بمحاز نما اليا زي بلوم حزبتات بحيل زغزو مونغولاويان كي ترفه انصار فيتنامويان 3 غزي قطيموم اب 3 يوم كسعرو خيلوم دحر مجزات چاينا فيتنامويان ناستات 600 عامتات بسلام كنبرو كيلوم نيروميم اب 17 كفله زمن جن اتصلاقي زباررق قلصموم ابنن حدحدو تلعله اتزحزن جن اتستولعو كينات حدحد اب منغو كلته بزخون يخون منقدي زي فلاليو يحوات استفتره مخانيو اب زخون يخون كفال عالم كلته جلتات نحد حدن مسزقاجوا منغستيو زغلاغلن اتسقم جن ازن جلتات ببوليتيكاويان مراحت زمرحان تخينانيو اب فيتنام زغاطمه دما مزي تمساساليو بوليتيكاويان مراحتي اب كند سلام زسفنو حزب توجاجيلو بسموم كناقوت سقيلوم يرئينيروم إذا حدا خبز دخم فصامتات تهاجر زقصر كستت دما ناستات كل 100 عامتات كاتسلا حدنات تنكار خوينات دما دخمت سلازولد بخوينات حد مدخمم نابكال اي مجزاتيو اقاليعوم اتا من مغال فيتنامويان معطو زغفتلا فرنسا دما بشحن 858 عامة مهرت مثل اوسن كامبوديان حويسا نابتي بإندو چاينا زفلت زنبرة جزءاتات انبرتا نتي تمغاقيلوم زسانو ناتنت نمملاسكا حدنتهم مليسوم نسمانين شوعتن عامتات انصار جزايت هاجر فرنسا كالسون يروم يخون بر كعواتو يكالون بشحن 945 جن نجرات تغيرو اتا ابت زيتي لعل حيل دلي وازن برات جابان نحيلتات فرنسا اب باريرا نفيتنام تقصصرتا جابان ونجن بزحي صنحتن اب كال ايكينات عالم بمسعرا اب اوارح زي اخلاق زيات كاب مريت فيتنام
تقليلا وصات بدحريو دما فرنسا نكالأي جزي نفيتنام كتجزء مصات بتمساسالي نايت نيزرلاند اب اندونيسيا زغبرتو مالتيو اتوم بهوچيمين زمرحو زنبرو منسيات فيتنام كا اندغنا نعسرت شمونت عمتات انصار فرنسا كقالسو تجددو عوت تغوناطيفوم كا حنسابن نحوارن ابارروا يخون امبر اتساقم معربوين حقرات ولاون نمريتكا قليفنا الكان توتا اكي تقباراتن مس وصاون زهادنا كامخانيو ات فرنسا كاب فيتنام كتوصئن حاصير اوان تباهيلو استفرار مسممع قال صقمات حيزو كمصي ترايو فيتنام سمينن دبوبن بمبال اب كلته تخفلت اب سميناو كفال فيتنام كم هوچيمين زعمسلو كومونيستاويان مراحت نبرو امريكا خا بقلطو فيات صلوا اب دبوب فيتنام كتحدر زحقنت هوچيمينن بصوتون حنت فيتنام نمسرات امريكا دما ندوباو كفال فيتنام نمفلاي كينات تولع امريكا اتبقليلو تعوتلو مسيلوا زعتو توكينات اب تاريخا زخف كساراس تسكمتلو نعيسرا عمتات زقسلا اب موداتا دما ياخلن بمبال بسعرتاس تزازمه كينات كوينو حلفه اب كينات فيتنام تراي دما 58 تنشحن 300 وتحدرات امريكا هيوتهم سانو 300 شح دما قسيلم اب غزيو امريكاوያን كندز زاكل هلقيت بمسكامم اب امريكا كبيد قطعه على اب اغباب اوهبا وتحدراو سلطنات هاجر حدش حقي كمز تااتاتو دما غبره قرمش 1973 عام تمرت زخونه يخون اب كل عدمه 18 زركب امريكا ومنسي هاجرو اب كينات كساب زحلوت ناي كتت اوعيت مس زمصو مئنت هاجرو كخاتت زقدد ينيرو بسنكزي حجزي بزيد ليتوم ابكينات بمستاف نايزهالو قطر امريكاوያን ماليا يبلون بزي استغطعن دقوم زسانون سدرابيتاتن نتخينات زقوم زنبرو بوليتيكنياتاتن بزفترو صقطخا ازي كساب لومي امريكا تمرحلو زلا حدش نايكتت حقي كم زصدق تغبره نسو دما زخون يخون امريكا ومنسي فتيون بفقادون انت زي كوينو ولاون هاجرو اب كينات تهلو تجديدو ناب هاجراو تدرنان كيناتن اي اتونيو كينات فيتنام مرحت امريكا بهزبوم زنبرم تقبالنتن امنتن كسنو زغبرم نزيغاتات دما ببوليتيكاو سن حساب ككفافلو زغبره بريزيدنتات تهاجر اب غزي عبيت ناي كينات جنبارات نبينوم كيوسنو بحقي كخلكلو زغبر حق نخصدق مخنيات زخونه كينات ينيرو بهاجر درجاون ناب فيتنام سيندروم زبهال حمام كم زق قالعيو غيروم فيتنام سيندروم عبيتنا يكينات جنبارات ناي مفرح حمام كوينو كساب اب كل تشحن حدن عام تمرت نعراق اتورد ما امريكا كاب كينات اتهدم هاجر يعني را كينات فيتنام زوردو قطبا وهاسياون قليلا ينبرن امريكا ابتو كينات راي 170 بليون بزلومي انكتمن كبابي 1 تريليون دولار ناي گنزب كسارات تسكيما ازي ابتن 10 عامتات زغصلو كينات اب جنبارات راي زوصاتو گنزب كوينو بتقلالا ابتو كينات بمستافاز خسرتو گنزب گن كابزي بعصفتات كعبي كم زخلي زغمت ازي بزي قطعي اب جنبارات زطفاتو گنزب كا اب ناي باجت سنت كمتشمم بمقبار نتي بورق زتمن زنبره ناي دولار نوت ناب فيات ماني ويدما نابتي اب امنت استمسرته ناي ورقات گنزب بزي مخنيات نخت حتميو اگديدوا اب موداتا خا كابتناي عوت ጭራ ዘይትሪአሉ ዝነበረ ትኪናትን ዘጋጥማ ዝነበረ ሰብአውን ገንዘባውን ክሳራን ምህዳም ብ1975 ዓመተ ምህረት አሜሪካ ጻዕዳ መንዲል በመንብልባል ካብ ቪየትናም ወጣት ከም ውጽኢት ድማ ደቡብን ሰሜንን ቪየትናም ተዋሃሂደን እዛ ሎሚ እንፈልጣ ቪየትናም ክትምስረት ካለት ولدا امريكا ياخلن بمبال كاب مريت فيتنام توصت اب لعلتا كم صلايتات ترياز جمرت فيتنام بوليتيكاوي تصعنو كم مفتارغن عدي وعلتن اجدان دبلوماسن دما قند مسارحي اخونو فيتنام كاب عالم تنصيلا سراح البونتن كبرو واغا منبابرون دما مللي اكونو ابزص المات غزي دمايو كومونيستاو بارت فيتنام حدا زي تثبيتاوي نتاريخ تهاجر نحنسابن نحوارون زغيره قطباوي ريفورمز غبره
ስሙ ድማ ዶይ ሞይ ወይ ድማ ሕደሳ ብምባል ጸውዖ እቲ ግዜ 1986 ዓመተ ምህረት ነይሩ ቅድሚ 40 ዓመት ማለት ድማ እዩ እቲ መርሖ ቁጠባ ከም ዝነበረ ኮሙኒዝም እቲ ፓርቲ ድማ እቲ ኣቀዲሙ ዝነበረ ነይሩ ኣብ ቁጠባ ግን ሶሻሊስታዊ ኣብ ዕዳጋ ዝምርኮስ ቁጠባን ንሓረስቶት ዘተባብዕ ፖሊስን ተኣታተው መንግስቲ ከዓ ናይ ውሽጢ ሃገርን ወፃእን ወፍርታት ከካይድ ባይታን ጸፈ ሓረስቶት ድማ ብብዝሒ ከፍሪውን ብዋጋ ዕዳጋ ክሸጡን ጀመሩ እዚ ዓይነት ፖሊሲ ድሕሪ ምትእትታው ኣብ ውሽጢ 10 ዓመታት ጥራይ ሩዝ ብብዝሒ ኣፍርያ ንዜጋታታ ኮይና ናብ ካልኦት ሃገራት ክትልእኽ ጀመረት እቲ 700% በፂሑ ዝነበረ ዝቕባበ ቁጠባ ድማ ኣብ ዓለምና ካብ ዝርከባ ዋጋ መነባብሮ ሕሱር ዝኾነለን ሃገራት ክሳብ እትኸውን ወረደ እቲ 70 ሚእታዊት ዝነበረ ብዝሒ ድኻታት እቲ ሃገር ድማ ናብ 20 ሚእታዊት ጎደለ እዚ ድማ ንኹሎም እቶም ኣብ ሃገራቶም ሕደሳ ክገብሩ ዝደልዩ መራሕቲ ዓለምና ሓደ ሓቂ መሃሮም ንሱ ድማ ናይ ብሓቂ ተሐድሱን ተደኣ ሃሊኹም ከምኡውን ሰሪሕና ትብሉ ሃሊኹምን ኣፍኩም ዘይኮነ ቁጠባ ሃገርን መነባብሮ ህዝብን እዩ ዝዛረብ ብምባል ቪየትናማውያን ፈተውቲ ሻህዮም ነይሮም ንቡን ከዓ ኣይኮነንዶ ክጥዕሞስ ሪኦም እውን ኣይፈልጡን እዮም ነይሮም እታ ናይ መጀመርታ አረቢካ ዝዓይነታ ተኽልቡን ኣብ ሰሜናዊ ክፋል ቪየትናም ክትከልን ክትዓብን ከላ ድማ ብዛዕባታ ተኽሊ ዝኾነ ይኹን ኣፍልጦ ይነበሮምን ጊዜኡ 1857 ዓመተ ምህረት እዩ ማሽነሪታት ንናይ ውልቂ ጥቕሞም ብምባል ካብታ ግዝኣት ፈረንሳ ዝነበረት ሪዩኒየን ተኽልቡን ብምምጻእ ኣብ ካንሸሎ ቤተ ክርስቲያን ዘርእዎ ኣብዚ ግዜ እዚ ድማ ምድሪ ቪየትናም ቡን ከብቆል ከም ዝኽእል ብወግዒ ዝተረጋገጸ 31 ዓመታት ሓሊፈን ብ1888 ዓመተ ምህረት ከዓ ነቲ ኣብ ካንሸሎ ቤተ ክርስቲያናትን ብሃይማኖታውያን ኣቦታትን ጥራይ ዝፍለጥ ዝነበረ ቡንን ንግዳዊ ንጥፈታት ዘፍርትካል ተመስረተ ካብኡ ቀፂሉ ቪየትናም ቡን ንምፍራይ ዝሕግዝ ምቹእ መሬትን ለምለም ምድርን ከም ዘለዋ ተረጋገጸ ብ1903 ዓመተ ምህረት ከዓ እዚ ሎሚ ሃገረ ቪየትናም እትፍለጠሉ ሮቡስታ ዝዓይነቱ ቡን ናብ መሬት ቪየትናም ኣተወ እዚ ኩሉን ክኸውን ግን ቡን ኣብ ህይወት ቪየትናማውያን ከኣቱን ኣካል ዕለታዊ ህይወቶም ክኸውንን ኣይከኣለን ነይሩ ክሳብ ኣብ 1954 ዓመተ ምህረት ፈረንሳ ካብ መሬት ቪየትናም እትወጽእ ድማ ናይ ባዕዳውያን ገዛእቲ ጥራይ ተገይሩ ዝቑጸር ነይሩ ወላዳ መንግስቲ ቪየትናም ድሕሪ ምውጻእ ፈረንሳ ንሕርሻ ቡን ሙሉእ ብሙሉእ እንተተቆጻጸሮ ዝመጸ ለውጢ ግን ኣይነበረን ነገራት ድሕረቲ ኣብ 1986 ዓመተ ምህረት ዘተኣታተወቶ ቁጠባዊ ሪፎርሚዮም ተቀያይሮም ሓደ ካብቲ መንግስቲ ተሃገር ከም ፖሊሲ ሒዝዎ ዝነበረ ነቲ ኣብ ሻህ ጥራይ ተሓፂሩ ዝነበረ ህዝቢ ቪየትናም ጣዕሚ ቡን ከም ዘስተማቐር ምግባርን ንቡን ምንጭ ቁጠባዊ እቶት ምግባሩን ዝብል ነይሩ بدحرزي ነገራት ብቁልጥፍዮም ተቀያይሮም እቲ ሪፎርም ገና 10 ዓመቱ ከይመልአ ድማ ቪየትናም ካባዶ ተበጊሳ ካልአይቲ ዝዓበየት ቡን ንሰደድ እትቅርብ ሃገር ኮይና ነይራ ሎሙን እንተኾነ ነዚ ደረጃ ዝዓቂባ ትጓዓዝ ዘላ ሃገር ን17 ሚእታዊት ካብ ጠቅላላ ናይ ዓለምና ቡን ብምፍራይ ንብራዚል ስዒባ ካልአይቲ እትስራዕ ሃገር ቡን ኣብ ቪየትናም ከም ኣብ ምድሪ ሓበሻ ዓይነት ኣሰታትያ የብሉን እቲ ሮቡስታ ዝዓይነቱ ቡን እቲ ሃገር መሪር ብምዃኑ ምስ ሽኮር ዝኣተዎ ዝለጎገ ጸባ ወይ ኮንደንስድ ሚልክ ምስ በረድ ሓዊሶም ልክዕ ከም ጽማቕ ብስትራውዮም ዝሰትይዎ ካፈ ሱዳ ድማ ይብልዎ ካል ዓይነት ቡን እውን ኣለዎም ካፌ ቾንግ ድማ ይብልዎ ንቡን ምስ እንቃቑሖ ሓዊሶም እዮም ዝሰትይዎ ኣብ ቪየትናም ኢንዶኔዥያን ሽወደንን እንተዘይኮይኑ ንቡን ምስ እንቃቑሖ ሓዊስካ ምስታይ ኣብ ካልእ ክፋል ዓለም ብዙሕ ዝተለምደ ይኮነን ሓደ ካብቲ ጽቡቕ ጎንታት ሃገረ ቪየትናም ምስ ሓደስቲ ነገራት ተላልያ ብቁልጡፍ ፈጣሪቱ ክሳብ እትመስል ተማዕብሎም ኻናዩ ድሕሪ ናጽነት እቲ ሃገር ኣብ ትሕቲ ቁጽጽር መንግስቲ ዝነበሩን ንሰራሕተኛታት ዩኒፎርም ካብ መስራሕ ወጻኢ ካልዕዮ ዘይነበሮም ዝኣረጉ ናይ ስፌት ማሽናት ዝነበርዋ ሃገረ ቪየትናም ሎሚ ውጽኢት ጨርቂ ዝኾነ ኣቕሓ ናብ ሰደድ ብምቕራብ ኣብ ዓለምና ኣብ መበል ሳልሳይ ደረጃ እትስራዕ ሃገር ክትከውን በቂዓላ
ንኣብነት ኣብ ዓመተ 2024 ካብ ትጽላት 44 ቢልዮን ዶላር ኣታዊ ክትረክብ ክኢላ ነይራ። እዛ ዓመታዊ ብ11 ሚእታዊት ዝዓቢ ዘሎ ኢንዱስትሪኣ ድማ ን3 ሚልዮን ካብ ዜጋታታ ናይ ስራሕ ዕድል ክፈጥረሎም ዝኽኣለ ካብ ዓመታዊ ንሰደድ እትልኽኦ ፍርያታ ከዓ ነቲ 15 ሚእታዊት ዝሕዝ ዓንዲ ሕቆ ቁጠባ እዩ። ንዝኾነ ቪየትናማዊ ኣብ መንገዲ ደው ኣቢልካ ክዘናግዓሉ ዝኽእል ቦታ እንተሎ ሓብረኒ ምስ እትብሎ ንኽሓስብ ብዙሕ ግዜ ከይወሰደዩ ናብ ፉካክ ኪድ ዝብለካ ኣብ ደቡባዊ ምዕራብ ቪየትናም እትርከብ ኣዝያ ግርምቲ ደሴት እያ። ኣብ ጂኦግራፊያዊ ኣቀማምጣ ካብ ናብ ቪየትናም ናብ ካምቦድያ ትቐርብ። ብግሩም ሰማያዊ ዝሕብሩ ገምገም ባሕሪ ዝተኸበበት 50 ኪሎ ሜትር ንውሓትን 25 ኪሎ ሜትር ስፍሓትን ዘለዋ ኣብ ቪየትናም ካብ ዝርከባ ደሴታት እታ ዝዓበየት እያ። 3 ሚእታዊት ካብ መሬታ ብጽዑቕ ጫካ ዝተሸፈነ ሃገራዊ ሕዛእቲ ኮይኑ እቲ ዝተረፈ ክፋላ ድማ ዓለም ለኻዊ ማዕርፎ ነፈርቲ ሓደሽቲ ሪዞርታትን ቪላታት መንበረ ኣባይትን ዝተሃንጽሉ ብሉጽ ማእከል መዘናግዒ እዩ። መንግስቲ ቪየትናም ድማ ካብ መላእ ዓለም ዝመጹ በጻሕቲ ናብታ ደሴት ብዘይ ዝኾነ ቪዛ ዝኣትውሉ ዕድል እዩ ከፊቱ። ዜጋ ኣይነይቲ ሃገር ኢኻ ብዘየገድስ ናብ ሃገረ ቪየትናም ከይኣተኹ ኣብ ፉካክ ተዘናጊዐ ክምለስ እየ ምስ እትብል ብዘይ ዝኾነ ቪዛ ኣቲኻ ኣብታ ደሴት ን30 መዓልታት ተዘናጊዕካ ክትምለስ ትኽእል። ድሕሪ 30 መዓልታት ክትምለስ ምዃንካ ዘርኢ ናይ ነፋሪት ቲኬት ክትሕዝ ግን ይግባእ። ኣብ ግሪኽ ሳንቶሪኒ እትበሃል ፀሓይ ክትዓርብ ከላ ንምርኣያን ምስኣ ስእሊ ንምትራፍን ብኣሽሓት ዝቑፀሩ ሰባት ዝደፋፍኡላ ኣገራሚት ደሴት ኣላ። ሳንሴት ድማ ናይ ቪየትናም ሳንቶሪኒ ተባሂላ ትግለጽ። ኣብ ደቡባዊ ክፋል ደሴት ፉካክ ድማ እያ ትርከብ። ናብ ሰሜን ገጽካ ምስ እትኸይድ ድማ ግራንድ ወርልድ እትበሃል ከተማ ትረክብ። ብግሩማት ሆቴላትን ዓበይቲ ህንጻታትን እትፍለጥ መስሕብ በጻሕቲ ክትከውን ተባሂላ ብዘመናዊ ኣገባብ ዝተሃንጸት ከተማ እያ። ጥዑም መኣዛ ዘለዎ መግቢ ክትበልዑ ምስ እትደልዩን ጻዕቂ ህዝቢ ዘይርብሸኩም ዓይነት ሰባት ምስ እትኾኑ ከዓ ካብ ፉካክ ብቐጥታ ናብ ከተማ ሃኖይ ክትበሩ ትኽእሉ። ሃኖይ ኣብ ሰሜናዊ ክፋል ሃገረ ቪየትናም እትርከብ ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ጽምብል 1000 ዓመት ምምስራታ ብድምቀት ዘኽበረት ርእሰ ከተማ ቪየትናም እያ። 8.4 ሚልዮን ህዝቢ ድማ ይነብራ። ብኣዝዩ ውሕድ ገንዘብ ካብ ጎደናታታ ብዝገዛእካዮ መግቢ ከብድኻ ዓንጊልካ ውዒልካ ኣብ ዕዳጋታታ ደስ ዝበለካ ንብረት ሸሚትካ ኣብ $10 ዝተኻረኻዮ ሆቴል እትሓድረላ ኣደናቂት ከተማ እያ። እተን ምስ ብዝሒ ህዝባ ዝዳረግ ብዝሒ ዘለወን ሞተር ሳይክላታ ንነበርታ ቀንዲ ምንጪ ኣገልግሎት መጓዓዝያን ድምቀትታ ከተማን እንከኾና ንኣጋይሽ ግን ብዝሐንን ድምፀንን ተደማሚሩ ከገርምኦም ይኽእላየን። ጽቡቕ ነገሩ ግን እቶም ማዕረ እግረኛ ናብ ዝኾነ ቦታ ሒዞመን ዝኣትዉ መራሕትን ስርቂ ዘይፈልጡ ድራር ዕለቶም ንምምእራር ጥራይ ዝጓየዩ መሳኪን ምዃኖም እዩ። ሃኖይ ዓመታዊ 4 ሚልዮን ካብ ዝተፈላለያ ሃገራት ዝመጹ 18 ሚልዮን ከዓ ካብ ውሽጢ ሃገር ዝመጹ በጻሕቲ ዝበጽሕዋ ተፈታዊት ከተማ እያ። 500 ዓመታት ንድሕሪት ብምምላስ ጥንታዊት ቪየትናም እንታይ ትመስል ከም ዝነበረት ንምርኣይ ካብ ሃኖይ ኣብ ቀረባ ርሕቀት ናብ እትርከብ 32,000 ነበርቲ ናብ ዘለዋ ወደባዊት ከተማ ሆናን ክንከይድ ኣለና። ካብ 16 ክፍለ ዘመን ጀሚራ ማእከል መራኸቢት ካብ ሃገራት ጃፓን፣ ቻይና፣ ፖርቱጋልን ኔዘርላንድን ዝመጹ ነጋዶ ናብ ዝነበረት ሆናን ምስ እትበጽሕ ፊልም ትርኢ ዘለኻ እምበር ናይ ብሓቂ መስለካን እዩ። እተን ብጥንታዊ ኣገባብ ዝተሃንጻ ብቁጽሪ 1000 ዝበጽሓ ኣባይቲ እዛ ከተማ ኣብ መዝገብ ቅርሲ ዩኔስኮ ዝተመዝገባ ሰብ ዝነብረለን ህያው ሙዝየማት እየን። ሆቺሚን ዝዓበየት ከተማ ሃገረ ቪየትናም እያ። ክልተ ስም ዘለዋ ከተማ ኮይና መብዛሕትኦም ነበርታ ግን ሳይጎን ብምባልዮም ዝጽውዕዋ። ርእሰ ከተማ ደቡብ ቪየትናም ዝነበረት ድማ እያ። ደቡባውን ሰሜናውን ቪየትናም ምስተዋሃደ ከዓ ስማ ብሓርበኛ ቪየትናማዊ ተቃላሲ ሆቺሚን ክጽዋዕ ጀመረ። ሆቺሚን ኣስታት 10 ሚልዮን ህዝቢ ዘለዋ ኣብ ቁጠባታ ሃገር ናይ 25 ሚእታዊት ኣበርክቶ ዘለዋ መዲና ቁጠባ ሃገረ ቪየትናም እያ።
ኣብ ደቡባዊ ክፋል ባሕሪ ቻይና ትርከብ ከተማ ብምዃና ድማ ማእከልቲ ኣብ ቪየትናም ዝዓበየ ዝኾነ ኮንቴይነራት ዝራገፈሉ ወደብያ ከም መብዛሕትአን ከተማታት ቪየትናም ክንዲ ብዝሒ ህዝባ ዝኸውን 9 ሚልዮን ሞተር ሳይክላትን 1 ሚልዮን መካይንን ኣለዋ። በቲ ኣብ ከተማታት ቪየትናም ዘሎ ረበሻን ጣዕቂ ምንቅስቓስ ህዝብን ተረቢሽካ ናብ ህድእ ዝበለት ከተማ ክትከይድ ምስ ትደሊ ድማ ናብ መንፈስ ጥንታውያን ኣቦታት ቪየትናም ዝዓረፈላ ከተማ ሁዌ ክትከይድ ትኽእል። ቪየትናም ኣብ ትሕቲ ንጉሳዊ ምምሕዳር ኣብ ዝነበረትሉ ዘመን ርእሰ ከተማኣ ዝነበረት ከተማ እያ። ሎሚ እውን እንተኾነ ታሪኻዊ መንነታ ከየጥፍአት ካብ ዘመናውነት ከይተረፈት መንበሪት 355,000 ዜጋታት ክትከውን ክኢላ ዘላ ከተማ እያ። ብሸውዓተ መቃብር ንግስነታታ በቲ ነታ ከተማ ኣብ ክልተ መቂሉ ዝሓልፍ ሩባን ብባህላዊ መግብን ቡንን እትፍለጥ ንኩሎም በጻሕታ ኣብ ፍትወታ እተጥሕል ከተማ ድማ እያ። በቲ ኣብ ሃገርካ ዘሎ ክብሪ ዋጋ መናብሮ ሰንቢድካ ናብ ቪየትናም መጺኻ ህዱእ ህይወት ክትመርሕን ኣብታ ሃገር ክትቅመጥን ምስ እትሓስብ ድማ ከተማ ዳናን እታ ልክዓዊት ምርጫ እያ። ኣብ ምብራቃዊ ክፋል ቪየትናም ኣብ ገማገም ባሕሪ ቻይና ትርከብ 1.5 ሚልዮን ነበርቲ ዘለዋ ምጭውቲ ከተማ እያ። ግዜ እርጋኖም ኣብ ህድእ ዝበለ ቦታ ከሕልፎ ብዝደልዩ ጸዓዱን ብናይ ኦንላይን ስራሕ ዝናበሩ እንተኾነ ግን ካብቲ ኣብ ሃገራቶም ዘሎ ክብሪ ዋጋ መነባብሮ ሃዲሞም ዝመጹ መንእስያት ዜጋታት ካልኦት ሃገራት ክነብሩላ ዝመርጽዋ ከተማ እያ። እቲ ምስሊ ድራጎን ዘለዎ ድልድልታ ከተማ ኸኣ መለለይ ኣዮ። እቲ ማይኸ ተባሂሉ ዝፍለጥ ገምገም ባሕራ ድማ ብትካል ፎርብስ ሓደ ካብ መሰጥቲ ገማገም ባሕርታት ዓለምና ዝብል ክብሪ ክረክብ ክኢል እዩ። ሰፊሕን ጽሩይን ጎደናታት ዘለዋ ብዙሕ ገበን ዘይረኣያ ብዘለዋ ብሉጽ ደረጃ መነባብሮ ኣብ ቪየትናም ዓመት መጸ ኣብ ቀዳማይ ደረጃ እትስራዕ ከተማ እውን እያ። ኣብ ጽላት ቴክኖሎጂ በጺሓቶ ዘላ ምዕባለውን ሓደ ካብቲ መደበር ዓበይቲ ትካላት ዓለምና ክትከውን ዝገብራዩ። ነቲ ዓመታዊ ንኣስታት 15 ሚልዮን ተጓዓዝቲ ኣገልግሎት ዝህብ ማዕርፎ ነፈርታን ኣብ ገማገም ባሕራን ዝህነጹ ዘለዉ ሰማይ ጠቀስ ህንጻታታን ክትርኢ ከኣ ቅልጡፍ ዕብየት ተመዝግብ ዘላ ከተማ ምዃና ክትርዳእ ትኽእል። ሃሎንግ ተፈጥሮአዊ ጽባቐ ዘለዎ ቦታ እዩ። ኣብ ሰሜናዊ ምብራቕ ቪየትናም ካብ ከተማ ሃኖይ ኣስታት 170 ኪሎሜተር ርሒቑ ዝርከብ ኣብ መዝገብ ዩኔስኮ ዝሰፈረ ቅርሲ ዓለምና እዩ። 1540 ኪሎሜተር ዝሽፍን ስፍሓት ድማ ኣለዎ። ብ1969 ብባሕሪ ዝተኸበቡ ደሴታትን 59 በዓትታትን ዘለዎ ዓመታዊ ኣስታት 4 ሚልዮን በጻሕቲ ዘእንግድ ስፍራ ድማ እዩ። ድሌት ምስ ዝህልወካ ድማ ብዘመናውያንን ሙሉእ ኣገልግሎት መግብን መደቀስን ብዝህባ ጃርባታት ናብቲ ቦታ ክትዛወር ትኽእል። ኣብቲ ናይ 2 መዓልቲ ጉዕዞ ኸኣ ናብ በዓትታት ብምእታው ብእግርኻን ብንኣሽቱ ጃልባታትን ክትጓዓዝ ናብ ጫፍ ጎቦታት ብምድያብ ፀሓይ ክትበርቕ ኣምሲኻ ምስ እትመጽእ ድማ ፀሓይ ክትዓርብ ክትሪኣ ትኽእል። ካልእ ዘገርም ነገር እንተሎ ኸኣ ኣብ ሃሎንግ ኣብ ባሕሪ ዘንሳፍፉ ኣዋይቲ ብምስራሕ ብምግፋፍ ዓሳ ዝናበሩ 1500 ዝበጽሑ ሙሉእ ብምሉእ ኣብ ማይ ዝተመርኮሰ ህይወት ዘለዎም ሰባት ትርኢ ምዃንካ እዩ። እምበኣርከስ ክቡራት ተዓዘብትና ንሎሚ ዘዳለናዮ ንሃገረ ቪየትናም ዝደስስ መደብ እዚ ዝተኸታተልኩሞ ነይሩ። ኣብ ቀጻሊ ብዝተፈለየ መደብ ክሳብ እንመጻኩም ሼር፣ ላይክ፣ ሳብስክራይብ ብምባል ደግፉና እንዳበልና ንፍለየኩም። ሰላም ቀነ።